بسم اللہ الرحمن الرحیم۔ گوادر ءِ آل پارٹیز ءِ سروک، کواسیں ادءِ سیاستداناں، واجہ غفور ہوت صاحب، سعید فیض صاحب، بہدا علی صاحب، خداداد واجو صاحب اور ایدگہ ہرچی کہ قائدین ہستاں، درستانی نام یک پہ یک ءَ معذرت لوٹاں کہ گرگ نہ باں وقت ءِ کمی ءِ سبب ءَ۔ اور صحافی حضرات، ادے ماہیگیر طبقہ، ادے ہما مردم کہ چہ بارڈر آہانی نان و آئی رزق وابستہ ایں، پک اپ یونین بہ بی یا ہما مزدور بہ بی، ہر طبقہ مردم گوادر ءِ، شمارا درستانا السلام علیکم۔ منی واجہ، یک ریاستے، آئی ءِ بنیادی ذمہ داری وتی شہری ءَ کہ آ چاہے آپ بہ بی، لین بہ بی، روڈ، تعلیم و صحت، آئی ءِ بنکی ذمہ داریاں ہر شہری ءِ کہ بلا تفریق اور بلا تعصب آہرا فراہم بکن۔ بلے چوش کہ ما شما گندگا ایں کہ چہ کوہ سلیمان ءَ بگر تا جیونی ءَ تک ہر جاگہ کہ بلوچ نشتہ، آ سرزمین شر ایں، بلے آئی ءِ باشندہ شر، آئی ءَ ماتوئی سلوک کنگ ءَ ایں۔ منی واجہاں، اے انونی گپ نہ ایں، اے چما 70 سال ءَ جاری ایں۔ بلے مارا شمارا ہما اتحاد، یکجہتی یا کہ ہما آواز ءِ چست کنگ کہ ادے آئین ءَ داتا، ادے قانون ءَ داتا، ہر وقت وتی آواز ءَ چست بکنیں۔ چاہے ارباب اختیار گوشداری یا نگداری، بلے ہما جمہوری انداز کہ شما زرتا، یقیناً شما قابل تحسین ئے کہ پنچ روچیں شما گوں ادے سردی ءِ سرا نشتگ ئے۔ ادا وتی روزگار، وتی کار کہ یکے وائی بولتا، دومی ہما نفرت، ہما ظلم کہ آئی شمئے سرا جاری بوگا، شما وتی آواز ءَ مسلسل جمہوری انداز ءَ چست کنگا ئے۔ شمارا لک شاباش کہ آل پارٹیز شما وتی عوام ءَ را ہمے شعور ءَ دیگا ئے کہ بیائے متحد بیں، یک جاگہ بیں، وتی ہما کہ بنکی حقوق اَں، ہما کہ ہزاراں سال ساری بلکہ سینکڑوں سال ساری ادا ما ہما روزی روٹی ءِ ذریعہ بوتا، مئے پت و پیرک نسل در نسل کہ ماہیگیری بوتا یا کہ ادے ہما وتی انداز ءَ وتی بساط ءِ مطابق ہما کہ تجارت بوتا بارڈر ءِ سرا، آ ہمیشانی بوتا۔ ہرچ نیمگا سی پیک ءِ گپ ایں۔ گزشتہ 20 سال ءَ سی پیک، بلے پیش بدار ادا گوادر ءِ 100 نوجوان کہ ادا سی پیک ءِ یک فیکٹری ءَ شما جاب داتا یا ملازمت داتا۔ سی پیک ءِ بہانہ ءَ گوادر ءِ نام ءَ، مکران و بلوچستان ءِ نام ءَ اربوں ڈالر لون چہ انٹرنیشنل، چہ سپر پاوراں زورگ بوتا، بلے ادے مخلوق ہما وڑا لگت مال ایں، ہما وڑا درت پچ ایں، ہما روچ انت کہ 20 سال ءَ یا کہ 70 سال ءَ بوتگ انت، روچ مروچی آئی ءِ توکا بہترین اتکگ۔ لہذا ادا سیاسی لیڈر نشتگاں، مزید مئے واسطہ گپ ءِ جنگ مشکل بوان ایں۔ یک برے تمام آل پارٹیز ادا کہ ہرچی ہستاں، ما آنی شکریہ ادا۔